آرتیق نه دئییم، اؤلکه‌مده‌یم، اؤز یوردومدا. آنامین دیزینده، دده‌مین اوجاغیندا، ائلیمین قوجاغیندا، بابالاریمین ایزینده. خاطره‌سیز غربتلردن ائویمه گلدیم. ایلندیم یوردومون داغلاریندا. سالخیم-سالخیم گونش ایچدیم قیزیل-قیزیل اوزوملو باغلاریندا. هر سؤز بیر دفتر اولدو. دفترلر سؤزله دولدو. قایالاردان عکس ائدن کوراوغلونون گور سسی سس وئردی سؤزلریمه. ارنلرین نفسی گلیشیمی اوغورلادی. ایندی ایتیردیگیم الیمله نغمه‌لریمی یازیرام آرتیق. آنا دیلیمده. دؤکتور نطقی‌نین شعر کیتابی اوشویان آینا آدی ایله تبریزده ایشیق اوزو گؤردو. بو کیتابی باریش سسیندن سفارش وئره بیلرسینیز.